करता हूँ। आप बिल्कुल टेंशन ना लिया करें, अभी रिकॉर्डिंग हो रही है। अभी आपका लेसन खोल रहा हूँ, मैं अभी बाहर से आया हूँ। 2 मिनट मुझे दे, मैं आपका लेसन खोलने लगा हूँ। मुझे खांसी भी लग गई है, और याहिया आउज़ुबिल्लाह बिस्मिल्लाह। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم हाँ, यहाँ से पढ़े, या अय्युहर। يا أيها الرسول जी, अब पढ़े। يا أيها الرسول لا يحزنك الذين يسارعون في الكفر من الذين قالوا آمنا بأفواههم ولم تؤمن قلوبهم ومن الذين هادوا سماؤون لقوم آخرين لم يأتوك يحرفون الكلمة من بعد مواضعه يقولون إن أوتيتم هذا فخذوه وإن لم تؤتوه فاحذروا ومن يريد الله فتنته ولن تملك له من الله شيئا أولئك الذين لم يريد الله أن يطهر قلوبهم لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم سماعون للكذب أكالون للسحت فإن جاءوك فاحكم بينهم أو أعرض عنهم وإن تعرض عنهم فلن يضروك شيئا وإن حكمت فاحكم بينهم بالقسط إن الله يحب المقسطين وكيف يحكمونك وعندهم التوراة فيها حكم الله ثم ثم يتولون من بعد ذلك وما أولئك بالمؤمنين إنا أنزلنا हम्म التوراة فيها هدى ونور يحكم بها النبيون الذين أسلموا للذين هادوا والربانيون والأحبار بما استحفظوا من كتاب الله وكانوا عليه شهداء فلا تخشوا الناس واخشوني ولا تشتروا بآياتي ثمنا قليلا ولا تشتروا بآياتي ولا ثمنا تشتروا بآياتي، या मतलब इसको खींचिए। بآياتي ثمنا قليلا ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون أعوذ بالله من الشيطان الرجيم بسم أعوذ الله। जी जी पढ़े। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم जी।
وكتبنا عليهم فيها أن النفس بالنفس والعين بالعين والأنف بالأنف والأذن بالأذن والسن بالسن والجروح قصاص، فمن تصدق به فهو كفارة له، ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الظالمون. وكتبنا عليهم فيها النفس أن بالنفس النفس أن النفس بالنفس والعين بالعين والأنف بالأنف والأذن بالأذن والأذن والأذن والذال के ऊपर भी पेश والأذن है بالأذن والسن بالسن والجروح قصاص فمن قصاص قصاص فمن تصدق به تصدق नहीं تصدق सौद की प्रोनाउंसिएशन इंग्लिश का जो वर्ड है SAW उसको किस तरह प्रोनाउंस करते हैं SAW को I saw you in the park हाँ सौ क्या है फमा تصدق من تصدق به فهو كفارة له فهو ومن كفارة له له كفارة له كفارة له كفارة له ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الظالمون. कुछ وقفينا على آثارهم بعيسى ابن مريم مصدقا لما بين يديه من التوراة وآتيناه الإنجيل فيه هدى ونور ومصدقا لما بين يديه من التوراة وهدى وموعظة للمتقين. जी وكفينا على آثار آثارهم آثارهم بآثارهم بإيسى بإيسى بعيسى بن بإيسى بن مريم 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 مصدقا لما مصدقا بين नहीं होता मुصدق القاف مصدقا मोटा पढ़े لما بين يديه من التوراة من وآتيناه التوراत नहीं है गोलता को हाथ से कन्वर्ट करते हैं وآتيناه الإنجيل فيه هدى ونور ومصدقا لما بين يديه من التوراة وهدى وموعظة للمتقين. وليحكم أهل الإنجيل بما أنزل الله فيه، ومن لم يحكم بما أنزل मामा الله पानी فأولئك ले هم सकते हो الفاسقون. ये उधर पर है इधर तवज्जो यहाँ पढ़ रहा हूँ ना मैं وليحكم أهل الإنجيل بما أنزل الله فيه ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الفاسقون. وأنزلنا إليك الكتاب بالحق مصدقا لما بين يديه من الكتاب ومهيمنا عليه فاحكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم عما جاءك من الحق. पढ़े यहाँ से जी मोहतरम
وأنزلنا إليك الكتاب بالحق مصدقا لما بين يديه من الكتاب ومهيمنا ومهيمنا عليه فاحكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواء أهواءهم بما أنزل الله ولا تتبع أهواءهم ما جاءك من الحق لكل جعلنا منكم नहीं, شرعة बस ومن यहाँ तक पढ़ा था ना मैंने, मिनल हक। لكل جعلنا منكم شرعة ومنهاجا ولو شاء الله لجعلكم أمة واحدة ولكن ليبلوكم فيما ولكن ليبلوكم فيما آتاكم فاستبقوا الخيرات إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم فيه تختلفون. यहाँ से पढ़े। لكل جعلنا منكم شرعة ومنهاجا ولو شاء الله ومنهاجا एक अलिफ के बराबर बस। ومنهاجا ولو شاء الله ولو شاء الله ليجعلكم हम्म। أمة لجعلكم لجعلكم أمة واحدة ولكن ولكن يبلوكم فيما ولكن ليبلوكم ولكن ليبلوكم في ليبلوكم فوكس ليبلوك ليبلوكم ليبلوكم فيما آتاكم فاستبقوا الخيرات إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم فيه تختلفون تختلفون وأن يحكم بينهم وأن يحكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم واحذرهم أن يفتنوك عن بعض ما أنزل الله إليك فإن تولوا فاعلم أنما يريد الله أن يصيبهم ببعض ذنوبهم وإن كثيرا من الناس لفاسقون पढ़े। وأن احكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم وأحذرهم أن يفتنوك عن بعد ما أنزل الله إليك आगे फ़इन तवल्लव आगे भी पढ़े ना। فإن تولوا فاعلم أنما يريد الله أن يصيبهم ببعض ذنوبهم وإن كثيرا من الناس لفاسقون أفحكم الجاهلية يبغون ومن أحسن من الله حكما لقوم يوقنون. أفحكم الجاهلية جاهلية جاهلية يبغون ومن أحسن من الله حكما لقوم يوقنون अच्छा, आपका सबक नोट कर लेते हैं। आपका नाम क्या है? याह्या है? जी पक्का? मेरा पहला नाम मोहम्मद मोहम्मद है पहला मोहम्मद है, फर्स्ट नेम मोहम्मद।
जी सेकंड नेम मोहम्मद। याह्या। जी। पक्की बात है ना? जी। सही है। मोहम्मद बिन याह्या। मोहम्मद दो याह्या, क्या प्रॉफिट नाम है की जबरदस्त, दो नाम एक साथ। दो वो दो भी प्रॉफिट के नाम। दोनों प्रॉफिट के नाम। एक सुभान। प्रॉफिट याह्या अलैहिस्सलाम और एक प्रॉफिट मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। क्या बात है आपकी याह्या, आपने तो कमाल किया हुआ है यार। आपकी तो बात ही अलग है ना। जी। मामा कहती है कि याह्या की मतलब है लंबी जिंदगी। क्या बात है। अच्छा जी, आगे चलते हैं, ठीक है। ठीक है। हमने कहाँ से आज का लेसन स्टार्ट किया था? वो कैफ युहक्किमूना कैसे होगा। यहाँ से स्टार्ट किया था। आयत नंबर, यहाँ से है ना? यहाँ से जी। लेकर, बल्कि थोड़ा और पढ़ना था ना। अभी तो 50 हुआ है। हाँ, और पढ़ना है। يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء، بعضهم أولياء بعض، ومن يتولهم منكم فإنه منهم، إن الله لا يهدي القوم الظالمين. पढ़े। يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين. فترى الذين في قلوبهم مرض يسارعون فيهم يقولون نخشى أن تصيبنا دائرة، فعسى الله أن يأتي بالفتح أو أمر من عنده فيصبحوا على ما أسروا في أنفسهم نادمين. जी। فترى الذين في قلوبهم مرض يسارعون فيهم يقولون نخشى أن تصيبنا دائرة فأصل دائرة. دائرة فأصله أن فعسى الله. فعسى الله أن يأتي بالفتح أو أمر من عنده فيصبحوا على ما أسروا في أنفسهم نادمين. ويقول الذين آمنوا أهؤلاء الذين أقسموا بالله جهد أيمانهم إنهم لمعكم، حبطت أعمالهم فأصبحوا خاسرين. ويقول الذين آمنوا أهؤلاء الذين أقسموا بالله جهد أيمانهم أنه أيمانهم. أيمانهم لما أكن هبطت أعمالهم. أعمالهم هبطت أعمالهم أوكي. وي- فأصبحوا. وأصبحوا وأصبحوا فأصبحوا خاسرين. فاه. فأصبحوا خاسرين. يا أيها الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه، أذلة على المؤمنين
أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم. ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم. पढ़े यहाँ से स्क्रीन देखें, कहाँ देख रहे हैं? يا أيها الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم بقوم يحبهم يحبهم ويحبونه أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله فضل الله فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. إنما जल्दी करें. إنما إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون मैम الصلاة यकी कहाँ से आ गई? युकी यहाँ पर पेश है. युकी. يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون ومن يتولى الله ورسوله والذين آمنوا فإن حزب الله هم الغالبون. पढ़े. ومن يتولى الله ورسوله ومن يتولى الله ومن يتولى الله ورسوله والذين آمنوا فإن حزب الله هم الغالبون चले आप ड्रामा देखें, अभी आप ड्रामा देखें, ड्रामा देख के मुझे कॉल करें. ओके ओके. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقفينا على آثارهم بعيسى ابن مريم مصدقا لما بين يديه من التوراة وآتيناه الإنجيل فيه هدى ونور ومصدقا لما بين يديه من التوراة وهدى وموعظة للمتقين. وليحكم أهل الإنجيل بما أنزل الله فيه ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الفاسقون. وأنزلنا إليك الكتاب بالحق مصدقا لما بين يديه من الكتاب ومهيمنا عليه فاحكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم عما جاءك من الحق. لكل جعلنا منكم شرعة ومنهاجا ولو شاء الله لجعلكم أمة واحدة ولكن ليبلوكم فيما آتاكم فاستبقوا الخيرات. إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم فيه تختلفون. وأن يحكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم وحذرهم أن يفتنوك عن بعض ما أنزل الله إليك. وإن جاهدوك على أن يشركوا بك ما ليس لك به علم فلا تطعهما. وأن يحكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم وحذرهم أن يفتنوك عن بعض ما أنزل الله إليك. ولا تطع من في الأرض ملحوظا إلا
فإن تولوا فاعلم أنما يريد الله أن يصيبهم ببعض ذنوبهم وإن كثيرا من الناس لفاسقون. स्क्रीन देखे ना, कहाँ देख रहे हैं? आपके लिए पढ़ रहा हूँ मैं. أفحكم الجاهلية يبغون ومن أحسن من الله حكما لقوم يوقنون. يا أيها الذين يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين. فترى الذين في قلوبهم مرض يسارعون فيهم يقولون نخشى أن تصيبنا دائرة فعسى الله أن يأتي بالفتح أو أمر من عنده فيصبحوا على ما أسروا في أنفسهم نادمين. ويقول ويقول الذين آمنوا أهؤلاء الذين أقسموا بالله جهد أيمانهم إنهم لمعكم حبطت أعمالهم فأصبحوا خاسرين. يا أيها الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم. ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم. إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. ومن يتول الله ورسوله والذين آمنوا فإن حزب الله هم الغالبون. जी. हाँ, पढ़ा दिया कर फ्री होता है. कोई सूरत काटा वो सर क्या होया कि मैंने वो जो सूरत पे कल अटक नहीं रहा था उसको याद किया, लेकिन वो जो मेरा सूरत था, सॉरी सर, लेकिन मैंने याद तो नहीं किया उसके आगे वाले। जी. अभी कल मैंने आपसे जो सुना था ना सूरतुल कदर से, आपसे सूरह हुमज़ा तक सुना था. आप सूरतुल फील सुना, अलम तरा कैफा. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل أرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. Sir, जी. I think it's enough for today. हाँ, लीला fi कुरैश पढ़े. لإيلاف قريش لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. लीला fi कुरैश. دي سناريا من سر أبصر. إن أعطينا. إنا أعطيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر. سر. जी, 1 मिनट. कुल या अय्युहल काफिरून. يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. Sir, I think अब वो पढ़े इदा जा. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. Sir, I think it's enough for today. तब्बत यदा. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. Sir, think it's enough for today. قل هو الله.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. Ji sir, قل I أعوذ think برب الفلق. बार बार इनफ। قل प्लीज أعوذ रिपीट। برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. Ji sir. سورة الناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ठीक है, कल दुआएं सुनाना। ठीक है, अल्लाह हाफिज। अल्लाह हाफिज।